السلام علیکم۔ واجہاں، یک دگہ بہرے ایشی کسہاں علی جمعہ زامرانی، واجہ علی جمعہ زامرانی، بے راہیں منزل، دادین کسہ وانیں۔ تنے دیم انت کہ اے واجہاں درو جہادی سرمچاراں چہ یکے و باز ایمانداریں بلوچے کہ ہرچ سامانے اے واجہ ءِ دست دئیگ بوتگ، درستیں ساماناں پہ برابری سلامتی سر بوتگ انت۔ اے واجہ چمے واجہان انت۔ دادین تعریف کنت۔ دادین تعریف اش کرت۔ و ادامہ داستان۔ انوں ما شمارا ادا ہمے واسطہ لوٹائینتگ و آورتگ انت کہ مئے اے جہادی سنگت چہ دنیا ءِ کنڈ کنڈ ءَ اتکگ انت۔ مئے اے جہادی سنگت چہ دنیا ءِ کنڈ کنڈ ءَ اتکگ انت۔ ما لوٹیں کہ شما درست وت مہ وت ءَ پجاروکی بہ بیت۔ وت مہ وت ءَ پجاروکی بہ بیت و وت مہ وت ءَ بزانیت کہ ما و شما دنیا ءِ مستریں ملک ءِ دیم ءَ اوشتاتگ و جہاد کنگ ءَ ایں۔ آیانی سوریں زرمبشت ءَ دیم ءَ روگ ءَ نہ ایلیں۔ اگہ ناں، گڑا مئے عزت و ننگ و ناموس سر بازار لیلام بنت۔ لیلام بنت و مردم چو دلوت ءَ بنت و ماتی و گہاری نہ زان انت۔ اے جہاد ءِ واستہ مارا و شمارا باز قربانی دئیگ لوٹیت۔ کاپراں مارا ہر گورا نزور کرتگ و مئے مسلمانی ملکانی سرا وتی دلالش ایر کرتگ انت۔ مارا و شمارا کشمیر و اوگانستان و چچنیا ءَ جہاد کنگی انت و اے جہاد ءَ ہما وہد ءَ ما و شما کامیات کامران بوت کنیں کہ مئے تئی ایمان کامل و محکم بہ بیت۔ محکم بہ بیت۔ انشاءاللہ ما گوں وتی ایمان ءَ اے کاپران چہ وتی ڈیھ ءَ در کنیں۔ دادین ءِ کش ءَ لہتیں مردم نشتگ ات کہ وت مہ وت ءَ تازی عربی زبان ءَ گپ ءَ ات انت۔ دادین دبئی ءَ بوتگ ات و تازی زبان شری ءِ سرا سرپد بوت۔ دادین ءَ گوں ہمے کش ءِ نندوکاں جہادیاں تازی زبان ءَ گپ کت و وتی پجاروکی کت۔ آیانی نام و ڈیھ ءِ جست کرت انت۔ اے جہادی چہ جزائر و سودان و مصر و ماریتانیا و مراکش و مزن ہوریں مردم ات انت۔ آیاں اوگانی پاگ جتگ ات و پشک شلوارش پر ات۔ تاں گپش مہ کرتیں زانگ نہ بوت انت کہ کجام ڈیھ ءِ مردم انت۔ اے درست اوگانستان ءَ جہاد ءَ اتکگ انت و ادا ایشانش اوگان عرب گوش انت۔ ہمے مردمانی کش ءَ اوگانی نشتگ ات و دادین ءَ گوں عربانی، عربی ءِ زبان ءَ گپ جنگ ءَ دیست، باز دلی وش بوت۔ چہ وتی جاہ ءَ پاد آتک ءُ دادین ءِ کشا یا نشت۔ چہ دادین ءَ جستی کت کہ تو عربی زبان ءَ سک بلد ئے؟ آئی ءَ پسو دات، ہو، کمے بلداں، من 4 سال دبئی ءَ بوتگاں۔ من 4 سال دبئی ءَ بوتگاں ءُ آیانی ہزمتوں کرتگ ءُ آیانی زبانوں سکتگ۔ دادین ماہے ہمدا مہتل بوت۔ دادین ماہے ہمدا مہتل بوت ءُ دادینش گوں سنگتاں جنگی رپک ءُ راہبنداں مکاری سوج دات کہ گوں دژمن ءَ چتور دیم پہ دیم بہ بنت۔ اگہ وار چوٹ بوت، چہ پیما چہ جنگ ءِ میدان ءَ تچگ لوٹیت۔ اگہ گرگ بوت، دژمن ءَ وتی سنگتانی نام ءُ جاہان ءَ مگوشیت گوں۔ ادا درستیں جہادی ٹریننگ دئیگ بوتاں۔ ہمے اوگانی دادین ءِ سنگت بوت ءُ دادین ءَ باز عزت ءُ احترام دات۔ گوشئے زاناں دادین 100 سال پیسرا گون اش دچار وارتگ ءُ دیستگ اش۔ یک روچے سبارگ ءِ وہدا سجہیں جہادی یکجاہ اتنت ءُ ہمے اوگانی دادین ءِ کشا نشت، گپا لگت۔ اوگانی ءَ گوشت، من ءَ یک کسے کوٹہ ہست کہ یک گسے من کوٹہ ہست، یک گسے اسلام آباد، یک گسے من اسلام آباد ہست ءُ دو گس امریکہ ہست انت۔ یکے شکاگو انت، یکے نیویارک ءَ ءُ دو ہوٹل من دبئی ءَ ہست، من دبئی ءَ ہست۔ دادین ءَ درائینت کہ اے زر تو چہ کجا آورتگ؟ اے زر تو چہ کجا آورتگ انت؟ اوگانی ءَ پسو دات کہ من ترا دل ءِ تہا وتی سنگت کرتگ۔ وہدے کہ اوگانی کسی سنگت کنئے، اوگانی کسی سنگت کننت، گڑا وتی گپان گوں سنگت ءَ ظاہر کننت۔ چہ تو گپ چیر نہ انت۔ ما اوگانی سوداگریں۔ چہ سوداگری ءَ مردم ءَ باز پائدگ رسیت۔ من پیسر ءَ یک ٹینی پیٹی زرتگ ءُ ایشی ءِ تہا چکی لیبو، جنینی شیپگ ءُ سرمگ ءُ چمپل ءُ سونی مٹ ءُ گد تہا کت ءُ بہاں کت۔ میتگ پہ میتگ ءَ ہمے پیٹی من بڈا ات، من بڈا بوتگ ءُ کمے زر من مچ کت ءُ پدا من کسانیں مشوکی کبینے کوٹہ ءَ پچ کت۔ چہ کوٹہ ءِ مشوکی کبین ءَ رند من کراچی ءَ مشوکی دکانے پچ کرت کہ مئے ڈیھ ءِ جہاد شروع بوت۔ مئے ڈیھ ءِ جہاد شروع بوت۔ شروع بوت ءُ من ہمے جہادیانی ہمراہ بوتان ءُ ایشاں من ءَ سلاہ ءُ تیر ءُ تپنگ دات کہ اوگانستان ءِ حدود ءَ سرش کناں۔ من ایشانی 10 یک ءَ پہ وتی واسطہ کشت۔ ایشانی 10 یک من پہ وتی واسطہ کشت انت ءُ کوٹہ ءِ مردمانی گورا بہا کت انت۔ اگہ من چو تئی وڑا ایماندار بوتیناں، مروچی منی گورا اے گس ءُ مال نہ بوت ات۔ پدا اے مئے حق انت کہ ما اینچو جہد کنیں، وتی ساہ ءُ نپس ءِ پرواہ نہ کنیں۔ دادین اوگانی گپاں گوشدارگ ات۔ دادین اوگانی گپاں گوشدارگ ات۔ اوگانی ءَ پدا درائینت کہ آ مرد ءَ گندے کہ انجیر ورگا انت، اے واجکار اوگانستان ءِ مستریں تریاک ءُ ہیروین ءِ سوداگر انت۔ اے مرد اوگانستان ءِ مستریں تریاک و ہیروین ءِ سوداگر انت و جہاد ءِ نام ءَ سامانان ءَ اد ءُ اود ءَ بارت و وتی تریاک و ہیروینان ءَ بہا کنت۔ ایشی ءِ مردم دنیا ہر کنڈ ءَ موجود انت۔ دبئی ءَ، نیویارک ءَ، نیویارک ءَ، ترکیہ ءَ اے مرد ءَ ہوٹل و دکان ہست۔ ہوٹل دکان ہست و استرالیا ایشی ءَ یک مزنیں فارمے ہست کہ دنیا ءِ بازیں ملکانی گوشت و پس راہ دنت۔ گیشتریں سلاہاں ہمے مرد چہ امریکہ ءَ کاریت، چہ امریکہ ءَ کاریت، جہادیان ءَ دنت۔ من ہم چہ ایشی ءِ پشت ءَ سیر آپ لاپ آں۔ تئی توسیپ من باز اشکتگ۔ تو ایماندارے ئے۔ اگہ تو اے سامانانی دہ یک ءَ پہ وت ءَ در کتیں، مروچی چو منی وڑا ہر کجا گس و دکان ترا بوت ات۔ شما بلوچ محنت کش نہ ایت، بس ایماندار ایت۔ من شمارا بلوچاں شر زاناں، چیا کہ من وہدے کہ پیٹی بڈ بوتگ و شمی ہلک و میتگاں ترتگاں، گشتگاں، من ہمے دیستگ کہ شما یک مردمے کار کنت، ایدگہ لوگ نشتگ ورنت۔ ایدگہ لوگ نشتگ ورنت و ہمے یکیں مردم ءِ سر ءَ چمش داشتگ انت۔ بلے ما اوگان اے وڑا نہ ایں۔ ما ہمک مردم کار کنیں۔ دومی، شما بلوچانی تہا ایمانداری و مڑاداری ہست انت۔ مئے گورا سوداگری و وتی کار ءَ دیم ءَ برگ و دگر ءَ رو دئیگ ہست انت۔ بلے دو چیز مئی و شمئی تہا یک انت۔ یکے ایمانداری و دومی جنین آدمانی ستر و پوشاک یک وڑا انت۔ اوگانی ءَ وتی کراچی و کوٹہ ءِ لوگانی گوانکو نمبر و نشان دادین ءَ دات انت۔ ہپتگے رند اے مچی ہلاس بوت۔ اے مچی ہلاس بوت و دادین گوں سنگتاں کوٹہ ءَ آتک و سنگت چہ کوٹہ ءَ مکران شتاں۔ آتک و سنگت چہ کوٹہ ءَ مکران شتاں۔ دادین کراچی ءَ آتک کہ نوکیں لوگ بانک ءِ مولم و اومانانی زرتگ ات۔ نوکیں لوگ بانک ءِ مولم و اوماناں زرتگ ات۔ کراچی ءَ وتی لوگ ءَ رسگ ءَ لوگ بانک ءَ ہال دات، تو سہی ئے کہ مئی مسیت ءِ ملا پیش امام ءِ حافظ گرگ بوتگ؟ دادین ءَ چہ لوگ بانک ءَ جست کت، چیا گرگ بوتگ؟ لوگ بانک ءَ پسو دات کہ حافظ مسیت ءِ کش ءَ کسانیں کوٹی ءَ پیٹی ایر بوتگ و آئی ءِ تہا دستی بمب بوتگ انت۔ کراچی ءِ چیر اندریں پولیس ءَ گپتگ و برتگ انت۔ چیر اندریں پولیس ءَ گپتگ و برتگ۔ ہپتگے بیت کہ گس ءَ پیش نہ داریت۔ دادین سرپد بوت کہ اے پیٹی کشمیری جہادیانیگ انت۔ مسیت ءِ حافظ ءِ گورا من امانت ایر کرتگ ات۔ حافظ ءَ اے پیٹی ءِ باروا ہچ معلوم نہ ات۔ ہچ معلوم نہ ات کہ ایشی ءِ تہا چے مان انت۔ دادین ہم حافظ ءَ نہ گوشتگ ات کہ اے پیٹی کشمیری جہادیان انت۔ اے پیٹی کشمیری جہادیان انت و ایشی ءِ تہا بمب مان۔ بن بمانیں۔ باریں نہ بس اے پیتی ءَ آپری گورا امانت ایر کرتگ ات۔ حافظ ءَ اے پیتی ءَ مسیت ءِ کش ءِ کوٹی ءَ ایر کرتگ ات کہ حافظ ءَ بیگاہاں ہمے کسانیں کوٹی ءَ کلام پاک تلاوت کرت ءُ دگہ چار پنچ نودربریں کلام اللہ پہ دل یات گپت۔ نودربراں ہمک بیگاہ ءَ کلام پاک یات گپت ءُ آیاتانی مطلب ءَ چہ حافظ ءَ جست کرت انت۔ حافظ ہم برے برے ایوک ءَ ہمے کسانیں کوٹی ءَ نشت ءُ پہ مردماں تائیتے نبشتہ کرت۔ مردماں آتک ءُ برت انت۔ مردماں آتک ءُ برت انت۔ چمے نودربراں یکے ءَ کلام پاک پہ دل یات کتگ ات۔ ہمے شادی وشی ءِ ہاترا نودربر ءِ پت ءَ ڈبی حلوا پہ ملا ءِ واستہ آورتگ ات ءُ اے وہد ءَ ملا ہمے کسانیں کوٹی ءَ کلام اللہ تلاوت ءَ ات۔ اے واجکار ءَ سلام دات ءُ حافظ ءِ دست ءَ چکت انت ءُ تو منی زاگ ءَ کلام پاک یات داتگ ءُ حافظ جوڑ داتگ ءُ تو حافظ جوڑ کرتگ، ملا ءَ واجکار ءِ ڈبی ءِ حلوا ئے زرت انت ءُ واجکار ءِ کوٹی ءِ تہا نندائینت۔ واجکار کوٹی ءِ تہا حافظ ءِ کش ءَ نشت ءُ ہمے پیتی ءَ تکئی دات انت، تکئی دات۔ ملا حافظ چہ کوٹی ءَ در آتک، ملا حافظ چہ کوٹی ءَ در آتک، وتی نودربر توار کت کہ کش ءِ پٹھان ہوٹل ءَ چنکی ڈبل پتی چاہ آرڈر دے۔ پٹھان ہوٹل ءَ چنکی ڈبل پتی چاہ آرڈر بدے۔ واجکار ءَ کوٹی ءِ تہا پیتی ءَ تکہ داتگ ات کہ کمے پیتی سرینت، بلے پیتی سک گران ات۔ واجکار چاریں نیمگ ءَ شر چارت ءُ تپاسی کت کہ پیتی ءِ کہ پیتی ءِ کہ پیتی ءِ یک کشے ءَ لیلونی کاگدے لمبی ظاہر ات۔ واجکار ءَ ہمے لیلونی لمب چہ پیتی ءِ تہا کشان کت کہ کمے ڈن ءَ دراتک ءُ لیلونی سر ءَ ہمے سلاہانی نام ءُ نشان نبشتگ اتنت۔ اے واجکار کراچی ءِ چیر اندری پولیس ءِ کارا ات۔ اے واجکار چیر اندری پولیس ءِ کارا ات ءُ آیانی کار ہمیش ات۔ حافظ چہ ڈن ءَ کوٹی ءَ آتک ءُ واجکار پاد آتک کہ رواں، بلے حافظ ءَ گوشت، من پٹھان ہوٹل ءَ پہ تئی واستہ چاہ آرڈر داتگ، تو چاہ بر برو۔ واجکار ءَ پسو دات کہ انوں من ءَ اشتاپ انت، بلے تئی چاہ ءِ ورگ ءَ زوت کایاں۔ واجکار در آتک ءُ پولیس ءِ چیر اندری کارگس ءَ آتک ءُ پولیس ءِ مستری حال دات کہ من یک مسیتے ءَ شتگاں، مسیت ءِ ملا ءِ کوٹی ءَ یک بلاہیں پیٹی یے من دیستگ۔ من ءَ شک انت ءُ یکین۔